السلام علیکم، میں ملک شعیب سیال، ساتھ میرا یوٹیوب چینل دامان دے رنگ۔ اڄ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب اور لائک کرو چا، تے وت کریندے پئے ہیں ویڈیو شروع۔ اڄ ویڈیو بݨیندے نسے، لیکن بݨیندے پئے ہیں کیونکہ میرا سٹینڈ ٹٹ ڳئے۔ تاں موبائل دے ویندے ہیں کہ سٹینڈ گھندے ہیں، سٹینڈ دکان توں ݙیکھاں، اݙے تے ویندے ہیں۔ اتھاں سٹینڈ گھندے ہیں، سٹینڈ مل ڳیا تاں وت تاں ویڈیو بݨیسوں، نہ تاں اتنی ویڈیو نہیں بݨ سڳدی، لیکن کوشش کریسوں کہ ویندے ہیں سٹینڈ گھندے ہیں، سٹینڈ گھن کے تے انشاءاللہ تہاکوں مزیدار ویڈیو ݙکھیسوں۔ ہاں، ہݨ ݙسا کتھاں ویندا پئیں؟ کتھاں میچ ہے؟ ساکوں نینے وت۔ ایں موٹر سائیکل تے ویسو؟ میرے کوں تاں لڳدے موٹر سائیکل کمزور ہے کہ پنچر تھی۔ الگ تھیسی۔ میرے کوں نہیں ویندے پنچر تھیسی، میرے کوں نہیں ویندے پنچر تھیسی۔ پہلے وار نہ تھیندے تاں ہݨ۔ میرے کوں نہیں پتہ پنچر نہ تھیسی وار۔ توں ہݨ آنے؟ تساں نیندے نہیں وینا۔ اچھا، قاری صاحب کیا آہدا؟ ہاں، قاری۔ کھڑا رہیا توں نماز تے آویں۔ میں آندا پیا رہے کہ نہ ٹورا چا، اللہ کریسی موٹر سائیکل پنچر تھیسی، میرے کوں نہیں نیندے۔ دکان تے ہوسیں؟ میں دکان تے آندا پیا پروں۔ موٹر سائیکل تے۔ میں تاں آکھیا توں ہی۔ نہیں، صحیح ڳالھ ہے، میں ݙٹھے، ݙکھا ہی ودا ہی۔ ٻیا۔ بندہ نہیں آندا پیا۔ کون؟ بشا نہیں آندا؟ پتہ نہیں۔ اللہ کریسی نویں سے موٹر سائیکل آندا پنچر تھیسی، میرے کوں نہیں نیندے۔ اے ݙٹھا ہی مردار کھڑے تھیا۔ ٻولا میں جو۔ آ توں بھائی، آ توں بھائی۔ نہیں، پہلے سے میرے کوں آکھیا میں نہ نیندے۔ پٹ جو، اساں بعد وچ لڳے۔ میرے کوں ہا کرو نہ، وت بالکل صحیح ویسی۔ ہاں، ٹھیک۔ کیڑھے ٹائر دی ہوا گھٹ ہے، اڳلے دی پچھلے دی؟ تھوڑی اڳلے دی، میرے کوں گھٹ ݙسدی۔ اللہ دے حکم نال ݙیکھیں سی نہ ویسی۔ ہاں، تاں ݙیکھ ودے۔ ݙیکھ تے کوئی ودے۔ اے لکھواوݨے موٹر سائیکل دے شعر، میں کوں آکھے توں موٹر سائیکل دے شعر لکھوا، چاہ توں گھن تے حلوہ میں کھویساں۔ اے ہݨ نہیں لکھویندا، ہک میں آکھے موٹر سائیکل تے لکھا والا میں ݙٹھے می، اے منیندا نہیں پیا، لیکن میں او موٹر سائیکل تصویر چھکی کے ݙکھیساں، وت منیسی۔ چلو، موٹر سائیکل وی کہوے۔ اے کہوے موٹر سائیکل؟ ہاں۔ موٹر سائیکل ایندے دی قیمت مطلب کتنی ہوسی؟ میرے کوں تے لڳدے 30، 35 ہزار روپے دے، باقی کتنے دا ہوسی؟ 35 دا کیوں چوری چا؟ یار تے ݙیکھ پرانا کتنا ماڈل ہے؟ ماڈل ہے، کتنا ہے ماڈل؟ 21 ماڈل ہے۔ اچھا۔ ایندا موٹر سائیکل چیک کرو تے قیمت سب کمنٹ ہی ݙسائے۔ کتنی قیمت ہوسی ہے؟ اے 21 ماڈل ہے، یونین سٹار ہے۔ سی ڈی موٹر سائیکل ہے۔ کاغذ ݙے رہے، ایندے نمبر ݙے رہے تے؟ لڳا ہے نمبر۔ بس ٹھیک۔